Welcome to my YouTube channel, Daily Training News. ناظرین آج شنسوکے نکامورا کا ریٹائرمنٹ میچ تھا اور ناظرین میچ کے دوران ہتوشی نکاتا اپیئرز اینڈ واز اٹ واز ا ونڈرفل مومنٹ دیٹ کیپچر آن 17th دسمبر 2023 اینڈ آئی ریلی انجوائے دی مومنٹ اٹ واز ا گریٹ مومنٹ وین ہتوشی نکاتا اپیئرز ان his retirement match and whereas I really enjoyed the dead moment. Check out guys, it is a must watch moment when Hidetoshi Nakata appears on 17th of December 2023.